بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. منی عزیزاں، چطوریں تئی دبوج؟ وشیں جستے، ہاں؟ کدی تو دبوج کنے؟ دپا وتگا کدی بوجے؟ تو سحر کنے؟ کدی سحر کنے؟ تو 10 بجا، 11، 12، 1ا، رمضان ءَ مردمانی عادت ایں، مردم دیرا تک ننداں، پدا رندا سحرا پاد کایاں۔ بلے باز مردم دیرا تک نشتہ، 12، 1ا نشتہ، سحر کاں، گوشی گڑا من بوپساں، وپسیتیں، فجر نماز رند، بانگا رند پاد کے نماز کن تو وپسی۔ و باز افسوس کہ محرومی مردم ہم ہستیں۔ اللہ رب العزت مارا شمارا درستاں ہدایت بداں کہ آ لیٹ سحر کاں، پدا روچ درائیگا رند پاد کے گوشی کہ ما کار واسطہ تیاری کناں یا پرگی فجر نماز کناں۔ اشی دین سرا خطرہ ہستیں۔ من گوشاں کہ آئی روچگ سرا ایں، نہ، آئی دین سرا خطرہ ہستیں کہ آ دست وا آ فجر نماز وتارا لیٹ کنتے و فجر نماز روچ درائیگا رند کن۔ عزیزاں، ما بسنبالیں اے چیزا۔ مرچگی مئے حدیث ایں ہمے چیز بابتا۔ سہل بن سعد الساعدی رضی اللہ عنہ فرمائے کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا: لا يزال الناس بخير ما عجلوا الفطر۔ شی مردم ہما وہدہ خیر شری تہایاں، تاں آ وہدہ کہ آ جلدی دبوج کناں۔ دگہ حدیثی توکا کہ وأخروا السحور، کہ سحرا لیٹ کن۔ گڑا انچو مغرب بانگ بی عزیزاں، ترا وتی دپ بوجگی ایں۔ چیا چی ما دپا بوجاں؟ نان یا چی، اگہ نان نبی، ما آپ یا چی، آپ نبی، پپک یا چی۔ یا ہر چیزی تئی کرا بی، تو وتی دپا ببوج اے چیزی سرا۔ اے رسول صلی اللہ علیہ وسلم سنتیں۔ اے چیز حکم مارا رسول صلی اللہ علیہ وسلم داتا۔ او باز مردم عزیزاں باز غلطی کنا کہ آ سجیں رمضان ءَ مغربا آ جماعت نماز ءَ لیٹاں۔ مردین بایدہ ہمشے کہ وترا اے چیزا، اے غلطی وتی توکا مکنتے۔ تو یک نان، یک آپی بور، نماز بکن، پدا بیا الکاپا دپ بوج بکن، ما انچو کہ گوشیں۔ و بہتر ہم ہمشے کہ تو اگہ باز بورے مغربا رند تو ترابی نماز ہم گران بے، تو ونت نکنے ترابی نماز۔ گڑا ترابی رند ہرچی تو ورے بور۔ بلے وتی دپا مغربا ببوج۔ باز مردماں مئے عزیزاں آ سحر کناں، 11، 12 سحر کننت و وپساں، فجر نماز رند پاد کایاں۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشی: وأخروا السحور، کہ مردم خیر توکایاں کہ دپا جلدی بوجاں و سحورا لیٹ کننت۔ سحورا لیٹ کن، اش مطلب نہیں کہ 11، 12، سحور ہمینچو تو لیٹ کنے، فجر نمازا، فجر بانگا کم و پیسر کنے، ہم شتریں۔ انچو مئے پیسرگیں دیوان آتکا کہ رسول صلی اللہ علیہ وسلم سحورا و فجر بانگا 50، 50 آیت درمیان بیتا۔ گڑا کسانیں وہدے بیتا۔ او ما اے غلطی مکنیں عزیزاں کہ ما ترا محروم کنیں اے برکتا چے۔ تو یا نائے بور تو۔ آپ گٹی پادا بور فجر بانگا پیسر۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگیں برکت، حدیث گوشتگیں برکت ترا انشاءاللہ تو اے برکتا شامل بے ہم۔ و دگہ عزیزاں محرومی مردم ہستیں۔ اے ہر رمضان ءَ شپ ءَ 12، 1 ءَ نشتگاں، دیوان ءَ بے فضولیں، بے فائدہ ایں دیوان ءَ نشتگاں۔ آ دنیائی گپاں توکا، دنیائی لیباں توکا، دنیائی تمبواں تہا نشتگاں رمضان وہدا۔ شیطانی مجلساں نشتگاں۔ شیطان بنداں، بلے انسانانی شیطان پچاں۔ شیطانانی مجلساں نشتگاں۔ و رندا آ سحر کناں، ہمے وہدا وپسنتیں۔ پاد کایاں روچ درآیگا رند۔ ما نگوشیں اشانی روچگ سرا خطرہ استیں، انا۔ اشانی دین سرا خطرہ استیں کہ دست وت اشاں یک فرضے ءَ چہ لیٹ کو۔ گڑا اے عزیزاں، اے چیزا چہ، اے چیزا ترک بدیاں و احکاماں اللہ رب العزت ءِ فرائضاں وتی وہدا بکننت۔ اللہ رب العزت ءَ مارا دین دیم داتا، رسول صلی اللہ علیہ وسلم گوں ما اے دین دیم داتا و رسول صلی اللہ علیہ وسلم مارا سرپدی داتا، ہر چیزے یک قد و مقدادے ہستے۔ گڑا ہنچو کہ مارا سکارینگ بیتا، ہنچو ما عمل بکنیں اے دین سرا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.